یا ذا المن والاحسان، اللہ حسین دے آخری سجدے دا واسطہ ای، اللہ مظلوم دی رت بھری ݙاڑھی دا واسطہ ای، ساݙا اے پرسہ منظور تے مقبول فرما۔ آمین چا فرماؤ سارے۔ یا اللہ میرے چاچے خواجہ مشتاق احمد صدیقی دے درجات بلند فرما۔ اللہ مومنین مرحومین دے درجات بلند فرما۔ ہک دفعہ مل کے بآواز بلند صلوات پڑھو چا۔ میں بہت پراݨا مداح خوان ہاں حسین دا۔ ذرا تعاون کریسو۔ میݙی بھنی ترٹی ذاکری اتھوں جوادیہ چ شروع تھئی ہے۔ اللہ تعالیٰ درجات بلند کرے چاچے مشتاق احمد صدیقی دے۔ تے میں پاکستان اچ نقوی صاحب نہج البلاغہ دے خطبے ہی سݨائن، خشک تقریراں ہی سݨائن، استغفار دی تقریر ہی سݨائی ہے۔ لیکن اڄ نہ میں نماز دا آہدا، نہ تہاکوں ݙریندا، جیڑھا لحظہ پڑھاں ذرا تعاون کراہے۔ او اے ہے کہ 12 محرم کوں اڳلے سال آیا ہا زلزلہ۔ میں بکھر کھڑا ہم۔ زلزلہ ہر جا تے آندے۔ ایں زلزلے آوݨ دے بعد عابد حسین جیڑھی دنیا آہدی اساں چن مسخر کر گھدے، اساں فیس بک ایجاد کر گھدے۔ انہاں ہک بے بسی دا اظہار فرمائے کہ کوئی انسان کائنی جیڑھا زلزلے کوں روک سڳے۔ او چاچے فیض دا پترا، توں ہی جاڳی نیاز حسین۔ کوئی انسان کائنی جیڑھا زلزلے کوں روک سڳے۔ میں تیکوں دعوت ݙینداں، آ اسلام دے دروازے تے، تے خیال کریں اسلام دیاں کئی دکاناں، اوں دکان تے نہ ونڄیں جنہاں پیغمبر کوں 300 دی ݙاچی 900 اچ مل چھوڑی ہئی۔ او پچھلے توں ہی ٻول پا، توں ہی ٻول پا نیاز حسین۔ بڑی مہربانی، اللہ تہاݙی حیاتی دراز کرے۔ ہاں، یا علی، یا علی۔ میرے بعد میرا پتر پڑھسی حاجی ناصر عباس نوتک۔ اوئے میں خوش قسمت ذاکر ہاں، میرے کئی بھتریجے نامور ذاکر بݨے ودن۔ تے اللہ دی حیاتی دراز کرے۔ ایندے بعد پڑھنے کہ شوکت رضا شوکت ہے تہاݙے ملتان دا۔ ہیندا سکا خلیفہ نذیر ملتانی۔ اوندی شاعری عابد حسین زیدی صاحب کوں پسند آئی۔ انہاں ہک رباعی لکھی، آکھو تاں سݨاواں نا چا، توں ہی توجہ کریں۔ انہیں لکھیا، اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں۔ نندر آ ڳئے وے۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئیں، بدلی نمازیں اور اذانیں بدل گئیں۔ انہیں لکھیا، او دیندار دین فروش بنے بیٹھے ہیں، نذیر اسلام تو وہی ہے، دکانیں بدل گئیں۔ دیکھو جلدی ہو تو مکاواں چا، اللہ حیاتی کرے، اللہ حیاتی کرے۔ اللہ ایندا بخت قائم و دائم رکھے۔ اور یاد رکھو، میں انہیں دا کوئی خوشامدی نہیں۔ ایندی ذاکری دا پائیدار ہووݨا ایندے پیو مرحوم دی شرافت دا اثر ہے۔ مولوی غلام عباس مرحوم دی شرافت دا اثر ہے، جئیں شرافت نال حسین دی مداح خوانی کیتی ہے۔ عابد حسین، میں جݙاں بکھر پڑھاں نا، ول رات دا ہیندے کول ونڄ ڈھانداں ہاں۔ تے اتھائیں ہک دفعہ ایہا ڳالھ تھئی، گھبرا تاں نہیں وے ڳئے نا؟ تو میں آہداں توں آ اسلام دے دروازے تے، اسلام دا ہک صحیح وارث ہے، جیکوں اللہ نے طاقت ݙتی ہے، او زلزلہ روک سڳدے۔ او ہستی دے ناں ہے حیدر کرار۔ اوئے آکھ چا، توں ہی آکھ چا، سارے آکھو چا، حیدر کرار۔ اوئے گپاں کݙاہیں نہیں ماریاں۔ میں قرآن اچوں ثابت کرینداں کہ اللہ نے علی کوں طاقت ݙتی ہے، او زلزلہ روک سڳدے۔ قرآن سݨسو یا نندر آویسے، یا کلد کا، توجہ۔ اذا زلزلت الارض زلزالہا۔ یاد کرو اوں ویلے کوں جݙاں زمین کوں زلزلے آسن۔ واخرجت الارض اثقالہا، تے زمین اپݨے دفینے ٻاہر کڈھیسی۔ وقال الانسان ما لہا، ہوں ݙینہہ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسے، زمین تیکوں کیا تھی ڳئے، توں کیوں پئی زلزلے کھانی؟ او سݨدے ٻیٹھے ہو، توجہ کرو نیاز حسین۔ ابا تیکوں جلدی ہووے تاں مکاواں چا، تیݙی فلائٹ دیر تھی ویسی۔ خیر ہے، میں اڄ مجلس کوئی نہ کوئی تیݙے سامݨے پڑھداں۔ گھبرا تاں نہیں ڳئے نا؟ اللہ تعالیٰ درجات بلند کرے چاچے مشتاق دے، ہوندی وجہ کنوں میں ذاکرے چ آیاں۔ گھبرا تاں نہیں ڳئے؟ توجہ کرائے۔ اے سورہ زلزال ہر کوئی پڑھدا ہا، پڑھدا ہے، پڑھدا راہسی۔ جݙاں خلیفہ اول رضی اللہ تعالیٰ عنہ، اے بعض ساݙے شیعہ جذباتی ہن، حاجی صاحب اللہ تیݙی حیاتی کرے، نقوی صاحب وی میݙے نال ہوندن۔ اے نیاز بیگ، میں ایہا ڳالھ کیتی تے ہک چنڳا بھلا شیعہ اٹھی کھڑا۔ آکھݨ لڳا، گھاگھری رضی اللہ تعالیٰ عنہ کیوں آہدو؟ میں آکھیا، اوئے تساں شیعہ جذباتی نہ بݨو، ایندا معنی ہے اللہ اوندے تے راضی تھیوے، اڄݨ راضی کائنی تھیا۔ اوئے کاکا ٻول پئے، ہاں، توجہ، توجہ نیاز حسین، اڄݨ راضی کائنی تھیا۔ جݙاں سورہ زلزال پڑھدے ہن کہ زمین کوں زلزلے آسن، زمین اپݨے دفینے ٻاہر کڈھیسی، ہوں ݙینہہ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسے، زمین تیکوں کیا تھی ڳئے؟ او آہدے ہن کہ کل من علیہا فان، قیامت آلے ݙینہہ ہر انسان مر ونڄݨے۔ اے کون انسان باقی ہوسی جیڑھا آکھسی توں زلزلے کیوں پئی کھاندیں؟ کون زلزلہ رکیسی؟ اے سوچیندے ودے ہن، آوے حیاتی ہووی، توجہ کریں۔ یا اعلان تھیا جو کل اتنا وڄے مدینے چ زلزلہ آوݨے۔ زلزلے دا ناں سݨ کے مدینے آلے گھبرا ڳئے۔ انہیں آکھیا، ڄلوں جیڑھا آہدے میں جانشین پیغمبر ہاں، ہوں کوں آکھوں زلزلہ روکے۔ او آہدن، اساں جو ایندے دربار اچ ڳئے، اساں توں زیادہ پریشان۔ اللہ مغفرت کرے مولوی وزیر حیدر دی، نقوی صاحب، او آہدا مار کے کوں تھرکݨی لڳی ٻیٹھی ہئی۔ اے جیویں کݙہیں میکوں سختی ودھیندے تے میں نماز دا آہداں جد مومنے کوں تھرکݨی لڳ ویندی ہے۔ توجہ، توجہ۔ ابن عوف آہدے، میاں اتھاں کجھ نہیں بݨدا۔ ڄلو اوندے دروازے تے جیکوں رب نے حلال مشکلات بݨایا ہوئے۔ آ ڳئن امیر المومنین دے دروازے تے، سئیں زلزلہ روکو۔ فرمیندن، زلزلہ روکݨ واسطے خود ڄلاں یا پتر حسن کوں بھیڄاں؟ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ او چاچا فیض دا پترا، او تیݙے پیو نال میں وقت گزارے۔ ذرا توجہ کریں، تیݙے ابے دا پسندیدہ جو فیض۔ گھبرا تاں نہیں وے ڳئے نا؟ توجہ کرائے۔ حضرت عین زمین دے، مدینے دے ٻاہروں تے زلزلہ شروع تھی ڳئے۔ حضرت نے زمین خدا دے اتے ایویں ہتھ رکھے جیویں مہربان پیو اپݨے پتر دے سر تے ہتھ۔ جوانی ماݨے آپ اگر اے میری ڳالھ ملتان آلے شیعہ نہیں سمجھیندے تے لمے آلے نہیں سمجھیندے، اس واسطے کہ زمین تراب تے علی ابو تراب۔ ترائے دفعہ علی آکھے، یا ارض ما لک، او زمین تیکوں کیا تھی ڳئے، او زمین تیکوں کیا تھی ڳئے۔ ترائے دفعہ علی آکھے، زلزلہ ختم۔ زلزلہ رک ڳئے، مدینے آلے اٹھی تے جھمراں مارݨ پئے ڳئے، نندر آ ڳئی وے۔ اے خلیفہ اول ہک جا تے ٻہہ تے سوچیندا ٻیٹھے، مدینے آلے آکھیا، میاں ڄل، علی مشکل حل کر چھوڑی ہے، زلزلہ روک ݙتے۔ آہدے مدینے آلیو، علی تہاݙی ہک مشکل حل کیتی ہے، میریاں دو مشکلاں حل کیتے نے۔ او آہدن، او تیݙی ݙوجھی مشکل کیڑھی حل کیتی ہے؟ او توجہ کریں کاکا۔ میں کوئی جݙاں میں سورہ زلزال پڑھدم کہ جݙاں زمین کوں زلزلے آسن، زمین اپݨے دفینے ٻاہر کڈھیسی، ہوں ݙینہہ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسے، زمین تیکوں کیا تھی ڳئے؟ میں سوچیندا ہم قیامت آلے ݙینہہ ہر انسان مر ونڄݨے، کون انسان ہوسی؟ اڄ علی نے مدینے چ زلزلہ روک کے میکوں مسئلہ سمجھا چھوڑے کہ ہوں ݙینہہ وی حیدر کرار ہووݨے۔ اے اللہ ایندی حیاتی دراز کرے۔ ایندا بابا ہی ہا میݙے سالانہ جلسے تے، ہݨ اے وی میݙی عزت رکھیندا رہندے۔ گھبرا تاں نہیں وے ڳئے نا؟ ساݙا ہک گھاگھری ہا، امتیاز میں ختم پیا کریندا، تیرے شوکت آ ڳئے تے مہینے بعد پڑھسی نا۔ توجہ کرائے نیاز حسین، شوکت ہی میݙا عزیز ہے، توجہ کرائے۔ اونکوں آکھیا کہیں میݙے گھاگھری کوں، میں نامرادا نماز کیوں نہیں پڑھدا؟ آکھے سی کیویں پڑھوں، قرآن اچ حکم ہے جو نماز نہ پڑھو۔ انہیں آکھیا، وے مرے کیڑھی آیت ہے؟ آکھے، وے مولوی، آیت نہیں کہ ولا تقربوا الصلاۃ، کہ نماز دے نیڑے نہ ونڄو۔ مولوی صاحب آکھیا، او مرے اڳوں حکم ہے وانتم سکاریٰ، ہوں ویلے نماز نہ پڑھو جݙاں شراب پیتی ٻیٹھے ہووو۔ نندر آ ڳئی وی ڳالھ تے۔ جݙاں ہیروئن کھا پیتی ٻیٹھے ہو۔ ݙیکھ تے آہدے، وے مولوی صاحبا، قرآن دے پورے آیتیں تے عمل فقط میݙا پیر علی کر ڳئے۔ اللہ تیݙے والد دے درجات بلند فرماوے، توں ہی میکوں داد ݙیویں چا۔ او میں آہدا، ابوبکر سئیں، اے آیت تاں پڑھدا ہا کہ کل من علیہا فان، قیامت آلے ݙینہہ ہر انسان فنا ہو ونڄݨے، لیکن اڳوں تکلیف نہ ہن کریندے کہ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ قیامت آلے ݙینہہ ہر انسان مر ونڄݨے، لیکن وجہ اللہ نہیں مرݨا۔ اوئے وجہ اللہ میݙا پیر علی ابن ابی طالب ہے۔ وے گواہی ݙیندے میں ساری زندگی۔ ہݨ مرݨ تے آئے ودوں، توں نندر ٻیٹھا کریں، کاکا میݙی طرف ݙیکھ۔ مرݨ تے آئے ودوں، ساری زندگی میں بدمعاشیں مولویں نال ہی لڑدا ریہاں تے خشک مولویں نال ہی لڑدا ریہاں۔ اے میݙا جملہ ہا جیڑھا آہدا پیا تقی خاں۔ اتھے ہک آدمی ہا نمازی تے او پئی ٻیٹھا ہا کڑی۔ تے خشک مولوی آکھیا، وے کڑی نال نماز نہیں ہو سڳدی۔ اوں آکھیا، مولوی صاحب، جے کڑی نال نہیں ہو سڳدی تاں گھڑی نال ہی نہیں ہو سڳدی۔ اوں آکھیا، امتیاز، اوں آکھیا، ایویں کر وے عالما، میں 20 روپے دی کڑی لہا چھوڑیندا، توں 35,000 دی گھڑی لہا چھوڑ۔ ایویں اللہ درجات بلند کرے مولوی محمد یار شاہ دے۔ ہوں کوئی خشک مولوی آکھیا، اے جو آہدے ہو شیعہ جو علی ید اللہ ہے، اے خصوصیت نہیں علی دی۔ میݙی ڳالھ تیکوں پسند نہیں پئی آندی۔ اوں آکھیا، میݙا ہتھ ہی اللہ دا ہتھ ہے، عاشق شاہ دا اللہ دا ہتھ ہے، ہر کہیں دا اللہ دا ہتھ ہے۔ مولوی صاحب جواب ݙتا، حاجی ناصر عباس، کوئی نامرادا، کائنات اچ ݙاچا ساریاں میݙے اللہ دے ہن، لیکن قرآن اچ ناقۃ اللہ صالح دی ݙاچی کوں آکھیا ڳئے۔ فرمایا نے، نامرادا، تیݙا ہتھ شیطان دا ہتھ ہے، علی دا ہتھ رحمان دا ہتھ ہے۔ بس ہک ڳالھ نماز دی کراں چا۔ اے بند چھوڑ ڳیا تقی۔ شاہ فرمایا، علی اکبر ٻچڑا ذرا ارے آ، پتر جوان ہے۔ رات نہ ویندی ڈھل پئی، اکبر اٹھی ݙے ٻچڑا اذان۔ عابد، اللہ واسطے، میں پراݨا مداح خوان ہاں، کئی عشرے تہاݙے کول پڑھین۔ 10ویں دی رات علی اکبر جو اذان ݙتی ہئی، نماز پڑھی ہس یا کائنا؟ جے اکبر دی اذان یاد ہئی تاں نماز ہی پڑھݨی پوسی، او جوانی ماݨے۔ وے او اصل قوم دے خیر خواہ نی جیڑھے آہدن نماز ورزش ہے۔ ورزش ہے۔ 120 سید زادی۔ 10ویں دے ݙینہہ غروب کیتے، نقوی صاحب، پہلے پہلے علی دی وݙی دھی نے کربلا دی خاک اچ تیمم کیتے۔ تیمم وی اوں خاک اچ کیتے جیندے وچ اکبر دا خون رلیا ہویا۔ اللہ سلامت رکھے، اللہ آباد رکھے، اللہ تیݙے مرحومین دی مغفرت کرے۔ ہی 28 ملتان تے ہک دفعہ میکوں کہیں سید آکھیا، شاگرد، گھاگری تیمم تاں اتھاں ہوندے جتھاں پاݨی نہ ہووے۔ ݙو دریا وہندے پئے ہن، کہیں مجبوری ہئی علی دے دھیئیں دی۔ 120 سیدزادی، حاجی ناصر عباس اللہ حیاتی کری، اللہ شوکت رضا دی حیاتی کرے، 120 سیدزادی تیمم کر کھڑی ہے۔ ساݙے مذہب وچ امتیاز، جݙاں کوئی نمازی تکبیرۃ الاحرام آکھے، رفع یدین کرے، ہتھ بلند کر کے آکھے، اللہ اکبر۔ او میں گرگٹ دی طرح رنگ نہیں بدلائے نقوی، پہلے پہلے 11ویں دی رات جناب زینب نے رفع یدین کیتے، وت جناب کلثوم نے، وت جناب رقیہ نے۔ حاجی صاحب اللہ حیاتی کری، اے آخری نماز ہے 11ویں دی رات علی دے دھیئیں دی، جو تکبیرۃ الاحرام دے بعد رفع یدین نصیب تھئے۔ وت شام تک کئی سیدزادی رفع یدین نہیں کیتا۔ آوے سینا کیویں کرے نا، ہتھ جو پس گردن رجھ ڳئے ہن۔ بس۔ اللہ حیاتی۔ میں کہیں دی خوشامد کرنی ہے، اللہ دی حیاتی دراز کرے۔ واقعاً سفیر اعلیٰ ہے۔ وݙا درد حسین کوں بھیݨ دی چادر دے لٹیج ونڄݨ۔ او جیڑھے سید ٻیٹھے ہو، ذرا توجہ کرائے۔ نہ اکبر دی جوانی دا درد ہے۔ نہ عباس دی جوانی دا درد ہے، او جوانی ماݨے، او جیڑھا نعرے ٻیٹھا مریندا آویں۔ وݙا درد ہے حسین کوں بھیݨ دی چادر تے لٹیج ونڄݨ دا۔ آکھو تاں امام حسین دا ہک خطبہ ہے، اوندا ہک لفظ سݨاواں چا۔ آخری ویلے ایندے بعد سید دا روح پرواز کر ڳیا۔ فرمیندن، او میرے شیعو، انا الذی قد قاتلنی المکروبیہ۔ او میرے شیعو، نہ میکوں شمر دے تلوار مارے، نہ سنان دے نیزے، میکوں چھوٹی دھی دے ویݨاں تے بھیݨ دی چادر مارے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جیڑھے نیوے ڳئے نجف، تہاکوں خدا گھن ونڄے۔ میں کئی دفعہ ڳیا، میرا پتر تاں ہر سال کئی دفعہ ویندے، اللہ حیاتی کرے۔ او اے ہے کہ ہک عالم آ شیخ مرتضیٰ طالقانی، او امتیاز 30 سال نجف ریہا لیکن کربلا نہ ڳیا۔ لوگیں مجبور کیتا جو توں کربلا دی زیارت کرے، کیوں محروم ہیں؟ آکھݨ لڳا، میݙی مجبوری ہے۔ یعنی کہیں مجبوری ہے؟ آکھݨ لڳا، جݙاں میں اوں جا تے ڳیوم جتھاں 70 قدم تے بھیݨ چوکر تے ݙیہدی رہ ڳئی تے ویر مریندا ریہا، میں او جا ݙیکھ نہ سڳساں۔ اڄݨ عابد، بعض لوگ مقتل دی زیارت نہیں کریندے، ٻاہروں سلام کر ویندے۔ اللہ سائیں دی حیاتی دراز کرے۔ امام رضا فرمیندن، او شیعو، جس زوار کوں مقتل دی زیارت نصیب تھیندی ہے نا، جݙاں او مقتل اچ ویندے، اتھائیں اودا اللہ دل سخت کر چھوڑیندے۔ فرمیندن، جے اللہ اودا دل سخت نہ کرے تاں کوئی زوار جیندا وطن تے واپس نہ آوے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ 30 سال دے بعد ایکوں گھن آئن باب سلطانیہ کنے۔ باب سلطانیہ کنے آوݨا پووے نا تاں پہلے شہزادے ابراہیم مجاور دی زیارت کرݨی پوندی ہے۔ جوان، اللہ واسطے میری طرف ݙیکھیں، نیاز حسین۔ اوندے پچھوں ہے حضرت حبیب ابن مظاہر۔ اے میݙا جملہ نہیں، بسم اللہ دا ثواب ہووے مولوی غلام عباس مرحوم دا۔ او آہدن اتھاں لکھیا ہویا، السلام علیک یا قمر الزہرا۔ حبیب کوں لکھیا ہوئے، زہرا دا چن ساݙا سلام ہووے۔ مولوی صاحب فرمیندے ہن، میں پچھا ہا جو ابے اسدی جوان ہے، ہینکوں قمر زہرا تساں کیوں لکھ کھڑے؟ آکھݨ لڳے، اساں آپوں نہیں لکھیا، ساکوں ݙکھے پاسے والی سئیݨ آرڈر ݙتا۔ توڑے اوکھے ویلے میݙے دھیئیں دی مدد کیتی ہس، لکھو قمر زہرا، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ایندے بعد مقتل، مقتل۔ اتھائیں آہدے ایہا جا ہے جتھاں شمر حسین کوں کوہندا ریہے۔ ہاں، اے جھݨے، ہک ہوندے خواب، ٻیا ہوندے کشف۔ اے آہدے میں کشف دی حالت اچ ݙٹھے زہرا دا پتر چار دفعہ دری کنے ٻاہر آئے۔ باب سلطانیہ تک آئے ہے تے ڳئے ہے۔ میں پچھے، مولا کیوں ٻاہر آیو؟ فرمیندن، شیخ تیکوں پتہ نہیں، اڄ شب جمعہ ہے، میݙے مہمان پئے آندن۔ پہلے نانا ہے، وت ݙکھے پاسے والی ماں زہرا آئی ہے، وت ویر حسن ہے، وت بابا ہے۔ او کاکا توجہ کریں۔ آہدے میں پنجویں دفعہ ݙٹھے حضرت رستے چوں ولا واپس ول آئے تے روندے آئے۔ میں پچھے، مولا، آخر ہݨ تہاݙا کوئی مہمان آیا ہوسی؟ فرمیندن، ہا شیخ، ہݨ میݙی رل موئی بھیݨ پئی آندی ہے، میݙی محسنہ بھیݨ پئی آندی ہے۔ آہدے میں ہتھ ٻدھ کے، نقوی صاحب آہدے میں ہتھ ٻدھ کے آکھے، او ای شام توں آئی ہے، ہوں بھیݨ دا استقبال کیوں نہ کیتا؟ فرمیندن، شیخ، میکوں آپݨی امامت دی قسم ہے، جݙاں دی میݙی بھیݨ دی چادر لٹی ہے، میں بھیݨ دے سامݨے کوئی نہیں۔ بس ہک مہینہ کا اجازت دے میں چاہتا۔ اے تاں شہادت دے بعد، امتیاز میری طرف ݙیکھیں، نیاز حسین، میں تے ختم پیا کریندا۔ اوئے سارے شمر تے لعنت چا کرو، سارے، اوئے توں ہی کر چا، سارے، سارے مستورہ تساں ہی کرو چا۔ میکوں حافظ کفایت حسین مرحوم آکھیا کہ جیویں کتے دے پتر نے ݙاہویں دے ݙینہہ بے ادبی کر کے حسین کوں پس گردن کیتا۔ فرمایا نے پوری تشریح نہ کیتی کرو۔ حاجی ناصر تے یہی آکھیا ہا جو اتنا ہی نہ چھپا ہے جو حقیقت تے پردہ پئے ونڄے۔ میکوں اکبر دی جوانی دی قسم ہے، او جوانی مانے، میکوں حسین دی قسم ہے جیندا لقب ہے مکسرۃ الاضلاع، جیندا پسلے ہی تروڑ ݙتی ہے مسلمان۔ پہلے پہلے کتے دا پتر حسین دے سینے تے سوار تھئے۔ وت ایں پاسے گردن کیتے، پہلی ضرب چلائی اس، ݙوجھی، تریجھی، میں طرف ݙیکھ۔ اینے ستویں ضرب چلائی اے، ایندا ہتھ رکے یا شبیر خنجر دے تلے تڑپے۔ سید آہدے، شمرا میݙا کوئی نہیں ریہا، جیویں مردیاں دی بار، جیویں مردیاں دی کوئی، کوئی بیمار ہے مستورات بردے جن کوئی کائنی، تیݙا ہتھ رک ڳئے۔ اے بے غیرت دا پتر آہدے، حسین میکوں تیݙی غربت رکا چھوڑے۔ میں ڄاݨ کے تیݙا منہ خیمے نہیں کیتا، میکوں یقین آ جیڑھی تیݙی بھیݨ تیݙے منہ دی عاشق ہے، ٻاہر آسی۔ پر تیݙی غربت دی قسم، جیں ویلے پہلی ضرب چلائی ہم، خیمے وچوں دھوں اٹھے، ہک چٹے سر والی دائی ٻاہر آ ٻیٹھی، آہدی ہے، زہرا دی دھی، ہݨ پہلی ضرب چل ڳئی ہے، ہݨ ݙوجھی ضرب چل ڳئی ہے۔ میں پتر کوں سٹیج پیا ݙیندا، تیݙے سید ٻیٹھے ہو، توجہ کرائے۔ اے کتے دا پتر آہدے، جیڑھا بے وارث کوں میں یار